ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار. مەن پەرھات يۇرۇنقاش. ھەممىڭلارنىڭكى مۇبارەك جۈمە كۈنۈڭلار خەيرلىك بولسۇن. مەن بۇ ئاۋسترالىيەگە تۇغقان يوقلاش سەۋەبى بىلەن كەلگەن. يېڭى يىللىق تەتىلدىن پايدىلىنىپ، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، مانا مەن بۈگۈن مەن مەركىزى ئادېلايدتىكى، ئاۋسترالىيەنىڭ ئادېلايد شەھىرىنى مەركەز قىلغان ۋە ئاۋسترالىيەدە ناھايىتى ئاكتىپ، جانلىق پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار ئۇيۇشمىسىنىڭكى ئاساسلىق مەسئۇللىرى بىلەن بۈگۈن بىر كۆرۈشۈش، سۆھبەت ئۆتكۈزۈش ئىمكانىيىتىمىز بولدى، ئەزىز قېرىنداشلار. سىلەرگە مەلۇم، بايىمۇ دەپ ئۆتتۈم، سىلەرمۇ ئىجتىمائىي تاراتقۇلاردىن كۆرۈپ، ئىزدەپ كەلگەنسىلەر. بۇلار ناھايىتى پىداكار بىر خانىم قىزلىرىمىزدىن تەركىب تاپقان. مۇشۇ چەت ئەلدىكى ئاياللار تەشكىلاتلىرىنىڭ ئىچىدە ئەڭ ئاكتىپ، جەڭگىۋار تەشكىلاتلىرىمىزنىڭ بىرى ۋە بۇلار بىزنىڭكى غۇرۇرىمىز، پەخرىمىز ۋە ئىپتىخارىمىز. مانا بۇ خانىم، سىلەر كۆرۈۋاتقان ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار ئۇيۇشمىسىنىڭكى رەئىسى رامىلە چانىشېف خانىم بولىدۇ. ئەلۋەتتە، بىرازدىن كېيىن باشقا خانىملار بىلەن تونۇشىمىز. ھۆرمەتلىك رامىلە خانىم، ھۆرمەتلىك خانىملار، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمگە قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىگە ۋاكالىتەن سىلەرگە تەكرار-تەكرار رەھمەت ئېيتىمەن ۋە پۈتۈن ياۋروپادىكى قېرىنداشلىرىمىزنىڭكى يۈرەك سالىمىنى يەتكۈزىمەن. ئۇزۇن يىلدىن بۇيان مۇشۇ تەشكىلات قۇرۇلغاندىن بۇيان ناھايىتى زور تىرىشچانلىق كۆرسىتىپ كېلىۋاتىسىلەر. داۋايىمىزنىڭ تەرەققىياتى ئۈچۈن، خانىم-قىزلار ھەرىكىتىنىڭ تەرەققىياتى ئۈچۈن، مۇھاجىرەتتە ياشاۋاتقان خانىملىرىمىزنىڭكى مۇشۇ داۋاغا بولغان قىزىقىشىنى ئاشۇرۇش، ئۇلارغا ئىلھام بېرىش نۇقتىسىدىنمۇ ناھايىتى چوڭ رولۇڭلار بولۇۋاتىدۇ ئەمدى. بولۇپمۇ كېيىنكى مەزگىللەردە بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ئۆمەر قانات، ئىجرا، نېمە، قۇرۇلتاينىڭ رەئىسى دولقۇن ئەيسا، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات، لاگېر شاھىتلىرىمىزنى تەكلىپ قىلغان ھەيئەت كەلگەن ۋاقتىدا ناھايىتى ياخشى، مەيلى پارلامېنتتا بولسۇن، ياخشى ئورۇنلاشتۇرۇش ئەپ بېرىلسە، ئۇلار ناھايىتى رازى. شۇنىڭ ئۈچۈن ئالاھىدە ئۇلارغا ۋاكالىتەن، قۇرۇلتايغا ۋاكالىتەن رەھمەت ئېيتاي دېدىم. ھۆرمەتلىك رامىلە خانىم، سىز بىر ئۆزىڭىزنىڭكى ھازىر بىز كۆرۈشكەن ھەيئەت ئەزالىرىنى بىر تونۇشتۇرۇپ ئۆتسىڭىز، شۇ باھانىدە بىزنىڭكى ھەر قايسى ئەللەردىكى قېرىنداشلىرىمىزنى بىر تونۇۋالسا، سىزنىڭكى سەپداشلىرىڭىزنى. رەھمەت، ئوڭ قول تەرەپتىن باشلاي. بۇ ھەلىمە ۋەلىيېۋ، سېكرېتارى ئەند پابلىك ئوفىسېر بىزنىڭكى. يۇلتۇز تېيىپجان، كوممۇنىكېيشنس، ئۇيغۇرچە تىلغا تەرجىمە قىلغان پۈتۈن ئىنگلىزچە نېمىلەرنى ئۇيغۇرچە تەرجىمە قىلىپ، ئۇيغۇرچە سۆزلەپ، پۈتۈن ئاۋسترالىيەدىكى خانىم-قىزلارنى تونۇشتۇرىدۇ بىزنىڭكى قىلىۋاتقان ئاكتىۋىتىلارنى. بىزنىڭكى داڭلىق شائىرىمىز، ۋەتەنپەرۋەر شائىرىمىز تېيىپجان ئېلىيېۋنىڭكى قىزى. قىزى بولىدۇ، يۇلتۇز خانىم. سورى، ئۇنتۇدۇم. ئاۋسترالىيەدىكى جامائەت ئىشلىرىغا مەسئۇل. ئۇنىڭدىن باشقا. رەيھانە روزىھاجى، بۇ قىزىمىز بار، ئىنگلىزچە پۈتۈن گرانتلارنى يازىدۇ، ئىنگلىزچە، ھۆكۈمەتكە يازىدىغان فورمىلارنى، خەتلەرنى رەيھانە يېزىپ بېرىدۇ بىزگە، ئاندىن كېيىن بىز ھۆكۈمەتكە سۇنىمىز. بۇ قىزىم، بۇ خانىم تۇرسۇنئاي مۇھەممەد. بۇ ئاۋسترالىيەگە، بۇ قىزلار ھەممىسى بەك ياش كىرگەن، شۇڭلاشقا بىزنىڭكى ئۇيغۇرچىمىز ئانچە ياخشى ئەمەس، سورى. گەپلىرىمىز ئىنگلىزچە كېتىپ قالىدۇ. تۇرسۇنئايمۇ بىز بىلەن بىللە كىچىك ۋاقتىدىن بىللە چوڭ بولغان. تۇرسۇنئاي بىزنىڭكى پروجېكت مېنېجېر، پۈتۈن پروجېكتلارنى، گرانتلارنى ئاپلاي قىلىپ، رەيھانە ئىككىسى كۆپ، ھەر گرانتقا ئاپلاي قىلساق، شۇنى بېرىۋاتىدۇ ھۆكۈمەت. شۇ پۇللارنى ئېلىپ بىز ئاۋسترالىيەدىكى ئۇيغۇر خانىم-قىزلارغا، ئاۋسترالىيەدىكى ئۇيغۇرلارغا ئىشلىتىۋاتىمىز ئەمدى شۇ. رەھمەت، رەھمەت. ناھايىتى خۇرسەن بولدۇم ھەقىقەتەن. مانا مۇشۇ يەردە تۇغۇلغان، تىلنى ياخشى بىلىدىغان، مۇشۇ يەرنىڭكى قانۇنىنى، سىياسىتىنى، ۋەزىيىتىنى ياخشى بىلىدىغان خانىملاردىن تەركىب تېپىپتۇ بۇ ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار ئۇيۇشمىسى. خوش، ئەزىز قېرىنداشلار، مەن يېنىمدا ئولتۇرغان كۆپىنچە تونۇش دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچكى ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرى بەختىيار بۆرە ئەپەندىم. ئاتايتەن مۇشۇ ئادېلايد زىيارىتىم ئۈچۈن سىدنېيدىن ئاتايتەن ماڭا ھەمراھ بولۇپ، ئادېلايدقا كەپ، بۈگۈنكى سۆھبىتىمىزدە ئولتۇرۇۋاتىدۇ. سىزگىمۇ رەھمەت ئېيتىمەن، بەختىيار بۆرە ئەپەندىم. خوش، رامىلە خانىم، ئەمدى كېلەيلى. بۇ تەشكىلاتىڭلارنىڭ قاچان قۇرۇلغان، قۇرۇلۇشتىكى ئاساسلىق مەقسەت نېمە، نېمە مەقسەتتە قۇردۇڭلار؟ بۇ ھەقتە بىر قىسقىچە ئىزاھات بەرسىڭىز ياخشى بولاتتى. مەن بۇنى يۇلتۇزغا بېرەي، چۈنكى بۇ خانىم-قىزلار تەڭرىتاغ ئاياللار ئۇيۇشمىسىنى 13 يىلدىن بۇرۇن باشلىغان. بۇ شۇنىڭدىن بېرى يۇلتۇز ئىشلەپ كېلىۋاتقان. مەن پەقەت ئەڭگە ئالغاندىن كېيىن، 2020 يىلدىن كېيىن بىللە ئىشلىدۇق. خوش، مەرھەمەت، يۇلتۇز خانىم. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. سىلەر خوش كەلدىڭلار. خوش بولدۇق. خوش، نەدىن باشلايلى؟ 13 يىلنىڭ ئالدىدىن باشلايلى، ھە؟ بىز بىر ئاياللار ئۆزىمىز بىر ساخاۋەت ئىشلىرى بىلەن ياردەم قىلماقچى بولغان بىر ئىشلىرىمىزنى مەسلىھەت قىلىپ، بىر ئاياللارنىڭ بىر يىغىلىشىدا. بۇنى بىر چاچما ھالەتتە قىلغاندىن كۆرە، بىر گۇرۇپپا ھالەتتە قىلساق، بىر گۇرۇپپىغا بىر ئىسىم قويۇپ قويساق دەپ بىر مەسلىھەتلەشتۇق. شۇنداق تاسادىپەن بولۇپ قالدى بۇ ئىشىمىز. شۇنىڭ بىلەن شۇ خەيرلىك ساخاۋەت ئىشى بىلەن بۇنىڭغا ھەر خىل ئىسىملارنى ئويلىشىپ، ئا ئىسىمنى قويايلىمۇ، ما ئىسىمنى دەپ ۋەتەننىڭ بىر سىمۋوللۇق ئورۇنلىرىنىڭ ئىسمىنى قويىمىز دەپ، ئاخىرى تەڭرىتاغ دېگەن ئىسىمگە ھەممىمىز قوشۇلدۇق. شۇنىڭ بىلەن تەڭرىتاغ خانىم-قىزلار گۇرۇپپىسى دەپ بىر ۋىچەت دېگەندەك نېمىلەر ئىشلىتىدىغان شۇ ۋاقىتلاردا گۇرۇپپىنى قۇردۇق ۋە ئۇنىڭدىن كېيىن شۇ گۇرۇپپا ھالەتتە بىز پائالىيەتلىرىمىزنى ئېلىپ باردۇق. شۇ ۋاقىتتا قانۇنىي رويخەتكە ئالمىدۇقمۇ؟ رەسمىيەتكە ئالمىدۇق. ئاۋۋال بىر دەسلەپتە بىر گۇرۇپپا بىر گۇرۇپپا شەكلىدە بىر قىلدۇق. ئۆزىمىزنىڭ ئىچىدىلا بىر ئەمدى دېيىشتۇقتا، دېيىشىپ مۇشۇ پائالىيەت ئېلىپ بارىمىز دەپ. ناھايىتى تېزلا بۇ ئىسىم ئومۇملاشتى. ھەم شۇ ھەر قانداق پائالىيەتنى، جامائەت ئىچىدىكى ئىشلارنى، ئۇيغۇر مەكتىپىمىزنىڭ ئىشلىرى بولسۇن، جەمئىيىتىمىزنىڭ ئىشلىرى بولسۇن، ھەممىسىدە مۇشۇ خانىم-قىزلار گۇرۇپپا نامىدا ھەمدەمدە ياردەمدە بولۇپ كەلدۇق. تاكى مۇشۇ 2022-يىلغا كەلگۈچە مۇشۇنداق ھالەتتە ئىش ئېلىپ باردۇق ئەمدى. ئۇ ۋاقىتتىكى ۋەزىيەت ئەمدى بىزنىڭمۇ سەل ئالدىغا مېڭىشقا، بىر مۇنتىزىمراق بىر قانۇنلۇق بىر گۇرۇپپىدىن ئۇيۇشما ھالەتكە ئۆتىدىغان بىر ۋەزىيەتنى بىزگە ئاگاھلاندۇردى. شۇنىڭ بىلەن بىز مەسلىھەتلىشىپ، ئەمدى ۋاقتىمىز كەلگەن ئوخشايدۇ، بۇنى قانۇنغا ئىلتىماس قىلىپ، ئەنگە ئالدۇرۇپ، ئۇيۇشما ھالەتتە ئىش ئېلىپ بارايلى دەپ، كۆپ مەسلىھەتلەر بىلەن ئاندىن بىز ئۇنى 2-ئاينىڭ 9 نەچچىنچى يىلى؟ 2020. رەسمىي قانۇنلۇق تەشكىلات بولدى شۇنىڭ بىلەن. ئۇيۇشما ھالەتكە ئۆتتۇق. ئاۋسترالىيە ئۇيغۇر تەڭرىتاغ خانىم-قىزلار ئۇيۇشمىسى. شۇنىڭدىن تارتىپ بىز مانا ئۇيۇشما ھالەتتە ئىش ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن ھەيئەتلەرنىڭ ھەممىسى كېلەلمەي قاپتۇ. ئۇ بۇ سەۋەبلەردىن سەپەرلەر چىقىپ قېلىپ. تا ھازىرغىچە ئوبدان فامىلىيەمىز بىلەن بولۇپ، ھەممىمىز ئۆزىمىزنىڭ ۋەزىپىلىرىگە ئىگە بولۇپ، ياخشىتان ئېلىپ بارىمىز ئەمدى. خانىم-قىزلار ئۇيۇشمىسى ئەسلىدە خانىملارغا خاسلا ئىشلارنى قىلىپ، يېنىك ئىشلار بىلەن شۇغۇللانساق بولاتتى. لېكىن ئەپسۇس، ھازىر ۋەتىنىمىزنىڭكى، خەلقىمىزنىڭ بېشىغا كېلىۋاتقان كۈلپەتلەر بىزنى سىياسەت بىلەن ئارىلىشىپ، ئالدىنقى سەپكە ئۆتۈشكە تۈرتكە بولۇۋاتىدۇ. شۇڭا قولىمىزدىن كېلىشىچە ئىشلارنى قىلىپ كېلىۋاتىمىز. ھەر ھالدا نەتىجىلىرىمىزمۇ بولۇۋاتىدۇ. بۇ جەھەتتە سىرت بىلەن بولغان ئالاقىمىز ناھايىتى ياخشى بولدى. بۇ جەھەتتە ھەلىمە بىلەن رامىلەگە رەھمىتىمىز كۆپ. بىز ئارقىدا رىغبەت بېرىپ، ئارقا سەپ ئىشلىرىنى قىلىپ كېلىۋاتىمىز، ئىچكى ئىشلارنى. پۈتۈن ئۆزىمىزنىڭكى مۇشۇ ئوتتاۋادىكى ھەممە ئەزالارنىڭ كۈچى، نېمە، رەيھانە، تۇرسۇنئاي، سەپەرلەردە بولۇڭلار. بىز ئالدىغا چىقىپ يۈگۈرەيمىز. ياخشى بوپتۇ، ئەمدى بۇ ھازىر. خوش، بۇ داۋا ناھايىتى، سىز دېگەندەك، بۇ داۋا يامان زورىيىپ كەتتى. خەلقئارالىق بىر مەسىلىگە ئايلاندى. خەلقئارالاشتى، ئۇيغۇرلار مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى دەيلى. بۇنداق بىر شارائىتتا ھازىر داۋا ئىگىلىرىگە تىلنى بىلگەن، ئۆز دۆلىتىنىڭ قانۇنىنى ياخشى بىلگەن، غەربنىڭكى خەلقئارا ۋەزىيەتنى ياخشى بىلگەن ئىختىساس ئىگىلىرىگە ناھايىتى جىددىي ئېھتىياجىمىز بار. يېتىشەلمىگىلى ھازىر. مەسىلەن، بىزنىڭ قۇرۇلتايدا ئون نەچچە خىزمەتچى خادىم بار، چەت ئەللىك، ئۇيغۇرلارنى تەكلىپ تارتقان. شۇلارمۇ يېتىشەلمەيۋاتىدۇ ھازىر. بەزى بايرام، يەكشەنبە دەم ئالماي ئىشلەيدىغان ئەھۋال. بۇ باشقا دۆلەتلەردىمۇ شۇ. داۋا چوڭىيىپ كەتكەندىن كېيىن پائالىيەت كۆپ. ھەر كۈنى دېگۈدەك پائالىيەت. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە سىلەردەك بۇنداق ئىختىساس ئىگىلىرى، ئىنگلىز تىلىنى ياخشى بىلگەن، مەسىلەن، بىر خەلقئارا قانۇن دەيلى ياكى ئىجتىمائىي تۈرلۈك كەسىپلەردە ئوقۇسا، سوتسىيولوگلار باركەن ئىچىڭلاردا، ياكى نېمىلەرگە، ياشلارغا پسىخولوگىيەلىك دەرس بېرىدىغان خانىملىرىمىز باركەن بىزنىڭ، مەسىلەن. ناھايىتى ئىقتىدارلىق خانىملارنى تەكلىپ قىلسا. زاتەن بىزنىڭكى ئۇيغۇر داۋاسىنىڭكىمۇ ئاشۇ بۇرۇن 49-يىلى بىزنىڭ چوڭلىرىمىز چىققان ۋاقتىدا ئىككى پىرىنسىپ بېكىتىپتىكەن بىزنىڭكى. مەقسىتىمىز، بىز ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق دەپ. شۇ ۋەتەننى قۇتقۇزۇش ئۈچۈن يولىنى ئىزدەپ بۇ ۋەتەندىن ئايرىلدۇق دەپ. ئۇنىڭدىكى ئىككى مىسسىيونىمىز بار. بىرسى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇشنى ئەمەلگە ئاشۇرۇش. ئىككىنچىسى چەت ئەلدىكى پۈتۈن ئۇيغۇرلارنى تەشكىلاتلاندۇرۇش خىتايغا قارشى. تەشكىلىي رەۋىشتە ئەپ بېرىش. ئەمدى سىلەرنىڭكى رەسمىي بىر خانىم-قىزلار گۇرۇپپىسىنى تەرەققىي قىلدۇرۇپ، بىر تەشكىلاتقا، خېلى تونۇلغان بىر تەشكىلاتقا ئايلاندۇرۇشۇڭلارمۇ 2 يىلنىڭ ئىچىدە، بىر قانچە يىلنىڭ ئىچىدە ئاسان قول كېلىدىغان ئىش ئەمەس. خوش، رامىلە خانىم، بۇ تەشكىلاتىڭلار رەسمىي قانۇنلۇق قۇرۇلغاندىن كېيىن سىلەر ئەمدى بۇ پارلامېنتلار بولسۇن، جىق نېمەڭلار بىزنى كۆزىتىپ كېلىۋاتىمىز. مەسىلەن، بۇ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە پارلامېنتقا نۇرغۇن خەتلەرنى يازدىڭىز، باياناتلارنى ئېلان قىلدىڭلار. يەنە نۇرغۇن ئاۋسترالىيەنىڭكى ئاساسلىق مەتبۇئاتلاردا سىلەرنىڭكى نېمەڭلار ئېلان قىلىندى، پائالىيىتىڭلار. مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بەرسىڭىز، قىلغاندىن كېيىن قانداق كۆرۈپ سىلەرنىڭكى ئاساسلىق پائالىيىتىڭلار قانداق بولدى؟ مەسىلەن، ھۆكۈمەت تەرەپتىن، پارلامېنت تەرەپتىن، بۇ يەردىكى بولغان NGOلار بىلەن، مەسىلەن، ھەمدە ئاممىۋى تەشكىلاتلار بىلەن. بىزنىڭ دەسلەپتە ئەڭگە ئېرىشىشىمىز خىيالىمىزدا يوقتى. چۈنكى نېمە ئىشلەۋەرگەندە ئەمدى كوميۇنىتى بىلەن. ئەمما ھۆكۈمەتتىن پۇل سورىغان ۋاقتىدا، بىزنىڭ كوميۇنىتى، ئۇيغۇرلار كوميۇنىتىغا ئىشلىتىمىز دەپ پۇل سورىغان ۋاقتىدا، پولىتىشىنلارنىڭ ئالدىغا بارغان ۋاقتىدا، گۇرۇپپىسىز، گۇرۇپپىمىزنىڭ ئىسمى بولمىسا، بىزنى نېمە قىلمايدىكەن، كۆرۈشمەيدىكەن. ئەلۋەتتە. شۇڭلاشقا بىز ئىككىنچى ستېپقا مېڭىشقا، پولىتىشىنلارنىڭ ئىشىكلىرىنى ئۇرۇپ باقتۇق. بىز ئۈچۈن ماۋۇ يېڭى، بولۇپمۇ ماۋۇ سلەيۋ لەيبەر، مەجبۇرىي ئەمگەك توغرۇلۇق نېمە، پولىسى چىقىرىش ئۈچۈن ئالدىغا بارساق ئاڭلىمايدىكەن بۇ گەپلەرنى. سىلەر قايسى گۇرۇپپىنىڭكى، ئۇنداق، ئۇنداق. شۇڭا شۇ گۇرۇپپىلار، باشقا گۇرۇپپىلار بىلەن بىللە ئىشلەپ باقتۇق، نېمە قىلىپ باقتۇق، ئالدىغا باسمىدى. شۇڭا شۇ ئۆزىمىز بوپتۇلا، پەقەت ئالىدىغىنىمىز بىر ABN ئىكەن، ئاۋسترالىيە بىزنېس نامبەر. ئۇنىڭدىن كېيىن ئىسمىمىزنى قويۇۋالغاندىن كېيىن پولىتىشىنلار ئىشىكنى ئاچىدىكەن، ھۆكۈمەتلەر ئىشىكنى ئاچىدىكەن، پۇل سورىساق پۇل بېرىدىكەن. شۇڭلاشقا ماڭدۇق. پولىتىشىنلارمۇ بىز بىلەن بىللە ماڭدى، بىزنىڭ ئاۋازىمىزنى كۆپەيتتى. ھۆكۈمەتنىڭكى ئىچىدە مەجبۇرىي ئەمگەكنى دەسلەپتە ھۆكۈمەتكە ئەكىرگەن مانا ھەلىمە خانىم مۇشۇ رېكس پاترىك دېگەن سېناتور بىلەن، ئىندېپېندېنت سېناتور بىلەن ئەكىردى. ئەكىرىپ، بۇ شۇنچىلىك چوڭلاپ كەتتى ئاۋسترالىيەنىڭكى ھۆكۈمىتىدە، بۇ پەقەت ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك ياسىغان نەرسىلەرنى ئاۋسترالىيەگە ئەكىرمەيمىز دېسەك، ئاۋسترالىيەنىڭ پولىتىشىنلار ئۇيغۇرلارنىڭلا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى پروداكتس، نەرسىلەرنى ئەكىرمەيلى، مەجبۇرىي ئەمگەك ياسالغان دەپ چوڭايتتى. ئەمما چوڭايتقاندىن كېيىن ھۆكۈمەتتىن ئۆتمەي قالدى. لېكىن نيۇ ساۋت ۋېلزدا ئۆتتى. نيۇ ساۋت ۋېلز سىدنېيدا ئەڭ چوڭ كومىشنېر شۇ يەردە ئولتۇرىدۇ. ھازىر ئۇنىڭكى ئىشى شۇ مەجبۇرىي ئەمگەك ياسالغان پروداكتلارنى ئەكىرمەيدۇ نيۇ ساۋت ۋېلزغا. بۇنى ئەمدى ھازىر رېۋيۇ بولۇۋاتىدۇ، بۇ پولىسى ئەكتنى. ئاۋسترالىيە فېدېراللى قانداق قىلىمىز دەپ تېخىچە يولدا قالمىدى. ھۆكۈمەت ئۆزگەردى، ئۇنىڭدىن كېيىن پولىتىشىنلىرىمىزنى يۇتۇپ قويدۇق، سايلانماي قالدى، سايلانماي قالدى. ئەمما يېڭى پولىتىشىنلارنى مانا يېقىندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئىسا، دولقۇن ئىسا ئەپەندىم، ئۆمەر قانات، لاگېر شاھىتلار كەلگەن ۋاقتىدا 30-40تىن يۇقىرى پولىتىشىن، سېناتورلار بىلەن كۆرۈشۈپ تۇرۇپ، مۇشۇ ئۆزىمىزنىڭكى دەۋاسىنى سۆزلىدۇق. خۇدايىم بۇيرۇسا بۇ مەجبۇرىي ئەمگەكنىڭكى پولىسى ئۆلمەيدۇ. بىز دائىم ماڭغۇزۇۋاتىمىز. يەنە قانداق قىلىپ ماۋۇ 2023-يىل ئاتلىدى. بۇنىڭدىن كېيىن قانداق كۈچلەندۈرىمىز؟ خۇدايىم بۇيرۇسا بۇ يىلغىچە ئاخىرىغا چىقىرىمىز. رەھمەت. مەسىلەن، ئەمدى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دولقۇن ئەيسا ئەپەندىم، ئۆمەر قانات باشچىلىقىدىكى قۇرۇلتاي ھەيئىتى، لاگېر شاھىتلىرى كېلىپ، ئۇلارمۇ ناھايىتى خۇرسەن بولۇپ، مەسىلەن، 2 كۈننىڭ ئىچىدە كۆرۈشكەن پارلامېنت ئەزالىرى 30دىن ئارتۇق، ھە؟ بۇ دېمەك، بۇ يەردە ئەمدى بۇ ئاۋسترالىيەدىن ناھايىتى چوڭ بىر پوتېنسىيال دەيمىز، ناھايىتى چوڭ بىر ئاۋانتاژ بار دېگەن گەپ. دائىم بۇنى كەينىگە كىرىپ تاقىپ قىلىپ ئىزدەپ تۇرسا، ناھايىتى ياخشى بىر ئەۋزەل بىر شارائىتنىڭ بارلىقى شۇنىڭدىن چىقىدۇ ئەمدى. ئاسان گەپ ئەمەس، بۇ 30-40 پارلامېنت ئەزاسى بىلەن 2 كۈننىڭ ئۆزىدە كۆرۈشۈش. بۇنىڭدىنمۇ سىلەرنىڭكى ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار ئۇيۇشمىسىنىڭكى ناھايىتى چوڭ رولىنىڭ بولغانلىقىنى بۇ يەردە قۇرۇلتىيىمىزنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى، ئۆمەر قاناتلار بۇنى كۆپ تەكىتلىدى. ناھايىتى ئۆزلىرىمۇ بۇنىڭدىن ناھايىتى ئالاھىدە مەمنۇن بولغانلىقىنى ھەم ھەيران ھېس قىلغانلىقىنى دېدى. ئاشۇلارنىڭكى بۇ شۇ قۇرۇلتاينىڭ مۇشۇ ئاۋسترالىيە زىيارىتى بۇ قېتىمقى. سىزچە بۇنىڭكى ئۈنۈمى قانداق بولار؟ بىر نېمىسى، قانداق بىر ئۈنۈمى بولدى مەسىلەن؟ ئۈنۈمى چوڭ بولدى. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى كەلدى. بۇنى پولىتىشىنلارمۇ چوڭ بىلدى كۆرۈشكە، ئىسىملىرىنى كۆرۈپ، نەنىڭكى پرېزىدېنت، قەيەرنىڭكى ئورگانىزېيشن، ئۇقتۇرۇپ بىزگە، مىتىڭ بەردى-دە، ئەمدى ۋاقتىنى بەردى. ھەم لاگېر شاھىتلارنىڭ ئىككىسىنىڭ كېلىشى بەك مۇھىم بولدى. چۈنكى ئاشۇ لاگېر شاھىت، لاگېرلاردىن چىقىپ، ئۆزىنىڭكى ھېكايىسىنى دېگەندە، بۇ پولىتىشىنلار بەك تەسىر بولدى، تەسىرلەندى. تەسىرلىنىپ، بۇ سۆزلەپ، يەنە قايتا كۆرۈشمەكچى بولدى. خۇدايىم بۇيرۇسا، 2003-يىلى، 23-يىلى كۆرۈشۈپ، شۇنى ماڭغۇزماقچى. بۇلارغا ھازىردىن ئىمېيل قىلىۋاتىمىز، ئاپپوينتمېنت قىلىۋاتىمىز. بۇلار ئىشقا چۈشىدۇ، مۇشۇ 9-چىسلا، دۈشەنبىدىن باشلاپ، شۇنىڭدىن باشلاپ بىز ئىشنى باشلايمىز. بىراق بىر ئاۋاي دېگەن گەپ، ھەممىمىز فۇل تايم ئىشلەيدىغان خانىم-قىزلار بۇلار. ھەممىسىنىڭكى ئۆزىنىڭكى فۇل تايم ئىشلىرى بار، خىزمىتىمىز بار. تولۇق، ئەنە شۇ شەنبە كەچ، شەنبە كۈنلىرى، يەكشەنبە كۈنلىرى، كەچلىرى، ئىش ئورۇن ۋاقىتلىرى، لانچ تايملاردا مىتىڭ، چۈشلۈك تاماق ۋاقىتلىرىدا ماشىنا پىشۇرىدىغان ئادەم يوق. ھەممىمىز پىداكارلىق. پىداكارلىق. ھازىر بۇ يەردە بەشىمىز ئولتۇرۇپتۇق، يەنە تۆت قىز كېلەلمىدى، توققۇزىمىز بار بۇ گۇرۇپپىدا. ئىدارە يېتىپ ئولتۇرۇپ، ئىجارە نېمىدە، گۇرۇپپىمىزدا. شۇڭا سەل ۋاقتىمىز قىس دەمدۇق ئەمدى. قىلىدىغان ئىشىمىز جىق ئاۋسترالىيەدە. بىرسى ماش ئاپ ئىشلىگەن بولسا، كۆپ ئىشلارنى قولغا كەلگۈزۈپ بولاتتۇق بۇ يىلدا. بۇ ۋاقىتچە ئاۋسترالىيەدە ئەڭ چوڭ، ئەڭ دەسلەپتە چۈشكەن ئۇيغۇرلار ئاۋسترالىيە ئەدىلەيد بولۇپمۇ، 40 نەچچە يىل بولۇپ كەتتى مېنىڭ ئاۋسترالىيەدە ئۇيغۇرلار تۇرۇۋاتقىلى. لېكىن قىلغان ئىشىمىز ئانچە نەتىجىلىك بولمىدى دەپ مېنىڭكى ئۆزۈمنىڭ شەخسەن كۆز قارىشىم. خۇدايىم بۇيرۇسا بۇنىڭدىن كېيىن بەك ياخشىراق بولۇپ كېتىدۇ. رەھمەت، ئەمدى بۇ ئاۋسترالىيە ناھايىتى مۇھىم بىر دۆلەت. ئەمدى خىتاي بىلەن بولغان ئىقتىسادىي مۇناسىۋىتى ناھايىتى قويۇق. ناھايىتى بىر مۇھىم بىر دۆلەت. ئەمدى مەسىلەن، بۇ ئەنگلىيە بىلەن تاشقى سىياسىتى ئوخشايدىغان ئىككى دۆلەت، ئەنگلىيە بىلەن كانادا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلدى ئەمدى. سىزچە مۇشۇ ئەنگلىيە بىلەن كانادانىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىشى، سىزچە بۇ نېمە تەسىر كۆرسىتەرمۇ؟ كانادا، نېمە، ئاۋسترالىيە پارلامېنتىغا، ئاۋسترالىيە پارلامېنتىنىڭمۇ كەلگۈسىدە مۇشۇنداق بىر قارارنى ئېلىش ئېھتىمالى بارمۇ؟ سىلەر قانداق قارايسىلەر بۇنىڭغا؟ پوزىتىپ قارايمىز. چۈنكى مۇشۇ يەرگىچە كەلدى، ھازىرغىچە سۆزلەۋاتىدۇ، ھازىرغىچە سېنات سۆزلەۋاتىدۇ بۇ توغرۇلۇق. نيۇ ساۋت ۋېيلزدا بار، شۇڭلاشقا باشقا ستېيتلاردىمۇ، ساۋت ئاسترالىيە، ۋىكتورىيەلاردىمۇ بولىدۇ دەپ ئويلايمىز. ئەمدى بىر يامان يېرى ئاۋسترالىيەنىڭكى، ئەمدى تىجارەت دەمدۇق، نېمىسى بەك كۈچلۈك خىتاي بىلەن. ئۆزۈڭلار بىلسە، يېقىندا بىزنىڭكى فورېن مىنىستېر، تاشقى ئىشلار مىنىستىرى بېيجىڭغا بېرىپ كەلدى، كۆرۈشۈپ كەلدى. ئەمما كۆرۈشۈپ كەلگەندىن كېيىن بىزگە ئىمېيل قىلدى، بىز كۆرۈشىمىز دەپ. مۇشۇ ئاينىڭ ئاخىرى كۆرۈشمەكچى، قانداق ياردەم قىلىمىز دەپ. ئەمدى بىزمۇ، ئەلۋەتتە، پۈتۈن ئۇيغۇر جەمئىيەت رەئىسلەر بىلەن، جەمئىيەتلەر بىلەن ئاۋسترالىيەدە خەت يازغان تاشقى ئىشلار مىنىستىرىغا. نېمىشقا بۇنداق بارسەن، بارساڭ بىزنىمۇ سوراپ قوي، ئۇيغۇرلارنىڭكىمۇ ئىشىنىمۇ سوراپ قوي، بىزنىمۇ ئويلاپ قوي دەپ خەت يازغانتۇق. بۇ خەتنى پۈتۈن يەرگە چىقىرىۋەتكەن، مېدىياغا چىقىرىۋەتكەن، سوشال مېدىياغا. شۇڭا شۇنى كۆرۈپلا بىزگە خەت يېزىپتۇ، كۆرۈشىمىز مۇشۇ ئاينىڭ ئاخىرى دەپ. بولىدۇ، بولۇشنى كۆرۈش، بىز پوزىتىپ، ئەمما بىر نەچچە يىل كېتىشى مۇمكىن. مۇشۇ ھۆكۈمەت تۇرغان ۋاقتىدا بىز قاتتىقراق باسمىساق، بىراق بۇ ھۆكۈمەت خىتاي بىلەن يېقىنراق، شۇ يەرگە يامان. بۇرۇنقى ھۆكۈمەت سەل خىتاي بىلەن نېمە قىلىپ قالغانتى، يىراقلىشىپ قالغانتى، بىزگە پايدا بولغان. لېكىن ما ھۆكۈمەت سەل ترېيدنى، ئېكونومىنى ياخشى قىلىمىز دەپلا ياخشى بولۇپ كېتىپ باراتىدۇ. بۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلەرمۇ بۇنىڭغا تەسىر قىلىدىكەن. ئەلۋەتتە، ھەر بىر دۆلەت ئالدى بىلەن ئۆزىنىڭكى دۆلىتىنىڭ مەنپەئەتىنى، ئۆز خەلقىنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. ئەمدى ئۇيغۇرلار مەسىلىسىگە ئوخشاش مەسىلىلەر يامان جىق. ھەر بىر دۆلەتنىڭ ئويلايدىغىنى شۇ. مەسىلەن، بىزنىڭ گېرمانىيە مۇ ھازىرغىچە قارار ئالدى، ئەمما ئېغىر دەرىجىدىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىق قىلمىشى دەپ قارار ئالدى، ئەمما ئىرقىي قىرغىنچىلىق دەپ قارار قوبۇل قىلمىدى. شۇنى قوبۇل قىلدۇرىمىز دەپ قۇرۇلتاينىڭ مەركىزى ئاشۇ گېرمانىيەدە. كۈچەۋاتىمىز، چۈنكى گېرمانىيە خىتاينىڭكى ئەڭ چوڭ بىرىنچى سودا شېرىكى. ئۇنىڭدىن كېيىن ياپونىيە كېلىدۇ. بۇرۇن ياپونىيە ئىدى، ھازىر ئۇ گېرمانىيە بىرىنچى ئورۇندا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە ھېلىقى سودا لوببىلىرى بەك يامان كۈچلۈك. ۋولكسۋاگېننىڭ دەيمىز، مەسىلەن، گېرمانىيەدە ۋولكسۋاگېننىڭ ئۈرۈمچىدىكى شۆبىسى بار. ئاشۇ زاۋۇتنى تاقايدىغان 60-70 مىڭ ئىمزا توپلىدۇق، پارلامېنتلارغا نېمە قىلدۇق، ئۆزىنىڭكى ئاشۇ گېرمانىيەدىكى پارتىيەلەر بۇنىڭغا قارشى تۇردى، ئەمما لوببى ناھايىتى كۈچلۈك بولغاچقا، ھازىرغىچە تاقىمايمىز دەپ تۇرۇۋېرىدۇ ئەمدى. ئەمما بىز قويۇپ بەرمىدۇق، تىرىشىپ، نامايىش قىلىپ، يېقىندا ئېيكوس ئالماشقان ئۇلارنىڭكى ئىجرا دىرېكتورى. ئالماشقان كۈلۈمگۈل بۇ يەردە نامايىش قىلدى. خوش، يۇلتۇز تىنچان خانىم، سىز ئاساسەن مۇشۇ ئاقسەپ بىر ئىجتىمائىي خىزمەتلەرگە مەسئۇل ئىكەنسىز. ئەمدى بۇ نېمىدە، ئەلۋەتتە، ھەر بىر دۆلەتتىكى خانىملار ئارىسىدا ساقلىنىۋاتقان مەسىلە پۈتۈن چەت ئەللەردىكى مەسىلىلەر شۇ ئوخشاش ئەمدى. قانداق مەسىلىلەر ساقلىنىۋاتىدۇ؟ سىزنىڭكى مەقسىتىڭىز نېمە بۇ يەردە، مەسىلەن، خانىملارنىڭكى ئىجتىمائىي جەھەتتىن ئېلىپ بارغان پائالىيىتىڭلار؟ خانىملارغا، مەسىلەن، مېنىڭ ئاڭلىشىمچە، پسىخولوگىيەلىك بۇلارغا ياردەم بېرىدىكەنسىلەر. مەسىلەن، ئوقۇش، بالىلارنىڭكى ئوقۇش مەسىلىسى، ئانا تىلىنى قوغداپ قېلىش مەسىلىسى، بۇ مۇھىم ئەمدى، مۇھىم خىزمەتنىڭ بىرى. بۇ جەھەتتە ئېلىپ بارغان پائالىيىتىڭلار ھەققىدە قايسى خانىم جاۋاب بېرىش خالىسا؟ پائالىيەتلەر بۇرۇنمۇ بەك جانلىق ئېلىپ بېرىلىۋاتقان. بولۇپمۇ ماۋۇ بىز قانۇنلۇق ئەمگەك ئالغاندىن كېيىن پائالىيەتلىرىمىزنىڭ شەكلى كۆپەيدى. بىر جەھەتتىن ھۆكۈمەت بىلەن بولغان تاشقى مۇناسىۋەتلەر، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئۇلار بىلەن مۇناسىۋەتلەرنى ياخشى ئورنىتىپ، فامىلىيە دېگەندەك مۇشۇ يەرگە ئەكەلدۇق ھەم ئىشلارنى. ئۆزىمىزنىڭ ئىچىدە بولسا، ئەمدى مۇشۇ قىلىۋاتقان ئىشلارنى چۈشەندۈرۈش، مەسىلەن، ئابايتىم دېگەندەك بىر ئەبىيە دېگەن بىر پەقەت بىر نومۇر ئەمدى. شۇنى ئالغاندىن كېيىنكى، بۇنىڭكى مەنپەئەتلىنىدىغان، بىزگە پايدىلىق تەرەپلىرىدە ئەمدى. بىر ئىشنى قىلىش ئۈچۈن ئەمدى بىر دادىللىق بولۇش كېرەك. ھەم دادىللىق بولمىسا بىر قەدەم توختاپلا قالىمىز. ئەلۋەتتە، بىر ئالدىغا بۆسۈش بولغاندىن كېيىن بەلكىم بىر قىسىملار قوبۇل قىلالماسلىقى مۇمكىن. شۇ كونا قېلىپنى ساقلاپ قالىمىز دەپ. بىر قىسىملار چۈشەنمەي قارشىلىق بىلدۈرۈپ قويۇشى مۇمكىن. بەزىلەر ئازراق جاھىللىق قىلىشى مۇمكىن. لېكىن بىز ئىشىنىمىز ئەمدى، گەپ سۆزلەر، قورساق ئاغرىقلار بىر يەردە قالىدۇ مېنىڭچە. بولۇۋاتقان ئىشنىڭ نەتىجىسى جىق سوئاللارغا جاۋاب بېرىدۇ. ھەم تەبىئىي ھالدا ھېلىقى يارىلانغان بولسا يارىلار ئۆزلۈكىدىن ساقىيىپ قالىدۇ دېگەن ئۈمىدتىمىز. شۇڭا ئىشلىرىمىز ناھايىتى ئوبدان ياخشى كېتىۋاتىدۇ. بۇ يىل تېخىمۇ چۈشىنىشلىرىمىز، ھەمكارلىقىمىز تېخىمۇ ياخشى بولغۇسى دەپ ئويلايمىز. ھەم بۇ يەردە خانىم-قىزلىرىمىزمۇ بەك ئاكتىپ. ۋەتەن سۆيۈشنىڭكى ھېلىقى يۇقىرى پەللىسىدە دېسەك بولىدۇ بۇلار ھېلىقى. خىزمەتلەرنىمۇ ناھايىتى تالىشىپ ئىشلەيدۇ. ئەلۋەتتە، ۋەتەننىڭ خىزمىتى ھەر دائىم پىداكارلىقتا تالىشىپ ئىشلىگىنىمىز ياخشى، لېكىن، مەسىلەن، يەتمەكچى بولغان نىشانىمىز ئۈچۈن قايسى يوللار ھەم قىسقا، ھەم ئېنىق، توغرا بولسا، شۇ يوللارغا بارا-بارا كىرىپ كېتىمىز دەپ ئويلايمىز. بۇ جەھەتتە بىز ناھايىتى پوزىتىپ قاراشتا. رەھمەت، ئۈمىدۋار بولۇشىمىز كېرەك. زاتەن ئۈمىدۋار بولمىساق، ئىرادىلىك بولمىساق، سەۋرچان بولمىساق، بۇ ئىشلارغا كىرمىسەك بولىدۇ. نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كېلىمىز، پۇتلىكاشانلارغا دۇچ كېلىمىز. بۇ ھەممىمىزنىڭ بېشىدىن ئۆتكەن. بۇ تەشكىلاتنى ئىدارە قىلىش، ماڭغۇزۇش ئاسان ئەمەس. بولۇپمۇ تامامدا ئۇ تاشقى خىزمەتلەر، پارلامېنتلار، ھۆكۈمەتلەر، NGOلار بولغان خىزمەتلەردە چوڭ نېمىگە ئۇچرىمايسىز، ئەمما ئىجتىمائىي مەسىلىلەرگە كەلگەن ۋاقتىدا، بۇ مۇرەككەپ، بۇ ئەڭ تەس قىسمى بۇ. جاپالىق قىسمى. بۇنىڭدا ھەم سەۋرچان بولۇش كېرەك. سىز دېگەندەك شۇ ئىرادىلىك بولۇش كېرەك. ما قىلىۋاتقىنىم توغرا دەپ، دېمە، ئەمدى بىزنىڭكى تەشكىلاتلىرىمىزنىڭكى، مەيلى قۇرۇلتاينىڭ شۇ، سىلەرنىڭ تەشكىلاتلىرىنىڭكى ۋەزىپىسى ئۇ خەلقىمىز ئۇ تالاچى دەپ كېتىپ بارىدۇ، پۇستاچى بۇنى دەپ كېتىپ بارىدۇ، خەلقىمىزنىڭ كەينىدىن مۈدۈرۈلۈپ سوقۇلۇپ مېڭىش ئەمەس بىزنىڭ مىسسىيونىمىز. خەلقىمىزنى توغرا يولغا يېتەكلەش. ھە. بولمىسا ئىلگىرىلىيەلمەيمىز. بىز خەلقىمىزنى توغرا يولغا يېتەكلىشىمىز كېرەك. مانا ما يول توغرا، مانداق قىلساق داۋايىمىز تەرەققىي قىلىدۇ، مۇنداق قىلساق خەلق ئارىلىشىدۇ دەپ خەلقىمىزغا توغرا يولنى كۆرسىتىش. چۈنكى داۋا قىلىۋاتقان ئىنساننىڭ كۆپىنچىسى بۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ سەركىلىرى. ھە، كۆپىنچىسى ئىختىساس ئىگىلىرى، پىداكار ئىنسانلار. پىداكار بولمىسا، سىلەر بۇ تەشكىلاتنى قۇرۇپ، ھەممىڭلار ھېچقايسىڭلار بىر تىيىن ئالماي پىداكارلىق قىلىپ، بۇ تەشكىلاتنى مېنىڭچە ئاسان ئەمەس، بۇ پىداكارلىق كۆرسىتىش دېگەن. ئىشلەپ، خىزمىتىڭلارنى قىلىپ، بالاڭلارنى قىلىپ، ئائىلەڭنىڭ تامىقىڭلارنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ۋاقىت چىقىرىپ بۇ پائالىيەتنى قىلىش، بۇ ئەمدى ھەقىقەتەن ئادەم غۇرۇرلىنىدىغان، پەخىرلىنىدىغان بىر ئىش. خانىم-قىزلار ھەرىكەت قانچە كۈچەيسە، داۋا شۇنچە كۈچىيىدۇ. چۈنكى ئاياللارنىڭكى رولى بۇرۇندىن تارتىپ ناھايىتى چوڭ بولۇپ كەلگەن. مانا ھازىر قاراڭلار شۇ. ھازىر چەت ئەل دېگەن 1000دىن ئارتۇق بىزنىڭ بىلىشىمىزچە مىڭلىغان لاگېر شاھىتلىرى بار. ئەمما جاسارەت قىلىپ ئوتتۇرىغا چىققان لاگېر شاھىتى شۇ 11، 12 كىشىلەر كۆرۈندى. ئۇنىڭ ئۈستىدە ئاران بىر ئەر بار، كېيىن ئىككى قازاق قېرىندىشىمىز قوشۇلدى. قالغان ھەممىسى ئايال. قورقماي چىقىپ، ئاشۇلار مۇشۇ لاگېر مەسىلىسى، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئاڭلىتىشتا بۇلارنىڭ رولى ئىنتايىن چوڭ بولدى-دە. ئەمدى بىز 10 قېتىم دېگەندە، 100 قېتىم دېگەندىن ئالا بىر قېتىم بېشىدىن ئۆتكەنلەر دېسە، تېخىمۇ بولىدىكەن. بۇ خانىملار، سىلەرنىڭكى بىر يۈرەك سۆزۈڭلارنى ئاڭلايلى. قانداق بىر ئويلىرىڭلار بار، قانداق بىر تەسەۋۋۇرۇڭلار بار، قانداق پىكرىڭلار بار؟ يۇلتۇز دېگەندەك شۇ ئىرادىمىز چوڭ، كۆپ. بىراق ئادەملىرىمىز ئاز. شۇ جەھەتتە ياردەم بولسا. شۇ جەھەتتە ياردەم بولسا بىزگە، كۆپ نەرسىلەرنى قىلالايتتۇق. تاما تاما كۈنلەر دەيدۇ، ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ مۇ يەردىكى ئاۋسترالىيەدىكى، بولۇپمۇ ھۆكۈمەت تەرەپ بىلەن بولغان، پارلامېنت بىلەن بولغان بۇ نېمىنى، مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈش ئۈچۈن پروفېسسىونال، يەنى ئوفىس قۇرۇش ياكى قايسى تەشكىلاتنىڭ نامىدا ياكى قۇرۇلتاينىڭ نامىدا بولامدۇ، بۇنى رامىلە خانىم بىلەن مۇزاكىرە قىلىۋاتىدۇ ھالدا. بىر يا كانبېررادا بولامدۇ، يا سىدنېيدا بولامدۇ، بىر مەخسۇس بىر ئوفىسنى قۇرۇپ، مەخسۇس بىر سېكرېتارىياتنى بەلگىلەپ، ئۇنى بۇ يەردە سىلەر كونترول قىلىپ تۇرۇپ، يولنى كۆرسىتىپ تۇرۇپ، پروگراممىسىنى قىلىپ تۇرۇپ، شۇ. ئەمدى ئۇ بىر خەتنى يوللاپ قويۇپلا، پارلامېنتلىق ھۆكۈمەتلىككە يوقاپ كەتسىڭىز، يوقاپ كېتىدۇ بۇلار. بىزنىڭ قۇرۇلتايدىكىلەر شۇ ئاۋۋال بىر ئىلتىماسنى ئاپىرىپ بېرىدۇ. 4-5 كۈن ئۆتكەندە دولقۇن يەنە گۈلدۈرلەپ بېرىپ، رەئىسىمىز ۋە ياكى باشقا ئىشخانىدىكىلەر بېرىپ، «خەتنى ئوقۇدۇڭمۇ؟» دەپ سوراپ قويۇپ كېلىدۇ. يا 4 كۈندىن كېيىن بېرىپ، «ھە، قانداق تەسىرات؟» دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ پوزىتسىيەڭلار قانداق دەيدۇ. شۇ جەرياندا بەش-ئالتە قېتىم شۇ كۆزگە كىرىۋالمىسا تاشلاپ قويىدۇ شۇ. ئۇنتۇپ كېتىدىغان گەپ، داۋا دېگەن تەھقىق تۇتمىسا بولمايدۇ. تەھقىق قىلىش ئۈچۈن پروفېسسىونال ئادەم بولۇش كېرەك، 8 سائەت ئولتۇرىدىغان. ھە، بولۇشى كېرەك. بۇ ناھايىتى مۇھىم. بۇ مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئويلىشىۋاتقان نېمە ھازىر، ئىنىڭ مانا ھازىر ئالتە-يەتتە تەشكىلاتقا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىۋاتىدۇ. بۇ داۋا ئۈچۈن ناھايىتى مۇھىم بولدى. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2005-يىلدىن تارتىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى 2004تىن تارتىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ نورۋېگىيە ئۇيغۇر ئەدلىيە ئارخىپ بانكى. ئۇنىڭغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدىكى مەمەت توختىنىڭ ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش تەشكىلاتى، ئۇنىڭ ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىۋاتىدۇ. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىگە ئىقتىسادىي جەھەتتىن بىر ئادەم مەخسۇس ئىشلەۋاتىدۇ ئۇنىڭدا. مەمەت توختىنىڭكىدە ئىككى ئادەم ئىشلەۋاتىدۇ. بەش، ئۇنىڭدىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بار، ئىقتىسادىي ياردەم بېرىشكە. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر تەتقىقات مەركىزى بار، ئامېرىكىنىڭكى، ۋە ياكى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى. سەككىز، كۆپىيىۋاتىدۇ. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەقسىتىمىز بۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ غايىسى شۇ. پۈتۈن تەشكىلاتلارغا غا باغلاش ئىقتىسادىي جەھەتتىن. بۇ ھەم ئىقتىسادىي، بۇ يەردىكى ئىقتىسادىي يۈكنى يەڭگىللىتىدۇ. ئەڭ مۇھىمى، پروفېسسىونال ئادەملەرنى ئىشلىتىش، مائاشلىق خادىملارنى ئىشلىتىپ قالغان ۋاقىتتا داۋانىڭ ئۈنۈمى بولىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز ئىنشائاللا ئۇمۇ ئەمەلگە ئېشىپ قالار دەپ ئويلايمىز. سىلەرنىڭ ئەمدى قۇرۇلتايدىن كۈتىدىغان، قۇرۇلتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە نىسبەتەن ئىدىيەڭلار ئۆتمىگەن ياكى مۇنداق قىلساڭ تېخىمۇ ياخشى بولىدۇ دەيدىغان بىر تەكلىپ، پىكىر، تەنقىدىڭلار بولسا مەن خوش بولىمىز. بىزنىڭ قۇرۇلتاينىڭكى ھازىرقى رەھبەرلىك ھەيئىتى ناھايىتى دېموكراتىك بىر رەھبەرلىك ھەيئىتى. بۇ ناھايىتى مۇكەممەل بىر رەھبەرلىك ھەيئىتى سىستېمىسى بار. قاتمۇ قات، قاتمۇ قات، قاتمۇ قات. چەت ئەللىك مۇتەخەسسىسلەردىن، ئوقۇغۇچىلاردىن، قانۇنشۇناسلاردىن تەركىب تاپقان بىر مەسلىھەتچىلەر ھەيئىتىمىز بار. ئۆزىمىزنىڭكى مىللىي ئۇستازلىرىمىز، تونۇلغان ئالىملىرىمىزدىن تەركىب تاپقان مەسلىھەتچىلەر ھەيئىتىمىز بار. قۇرۇلتاي رەئىسلىكى بار، ئىجرائىيە كومىتېتى بار، 40 نەچچە كىشىلىك. ئۇنىڭ سىرتىدا قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتى كېڭەيتىلگەن گۇرۇپپىسى بار. ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلار گۇرۇپپىسى بار. ئەڭ كەينىدە 300 كىشىلىك قۇرۇلتاينىڭكى ۋەكىل ۋە كاندىدات ۋەكىللىرىنى تەشكىل تاپقان گۇرۇپپا بار. ئاشۇنداق بىر-بىرسىنى مۇھاپىزەت قىلىدۇ. خىتاي بىرەرسى كىرسىمۇ، ئىككىنچىسى كەلگەن توسۇلۇپ قالىدۇ. شۇڭا خىتاي ھۆكۈمىتىمۇ بۇ ھېلىقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنى ئايروپىلاننىڭ قارا قۇتىسىغا ئوخشاتقان. بۇنىڭ ئىچىگە كىرگىلى بولماي، كىرىش كېرەك چوقۇم بىر ئامال قىلىپ. مۇشۇنداق چەمبەرمۇ چەمبەر. شۇڭا ئەمدى ئۇ قۇرۇلتاينىڭ ئۇ بوراننى چىقىرىپ، بۇ بوراننى چىقىرىپ، بۇ تەۋرىتەلمەسلىكىدىكى سەۋەب مۇشۇ. بۇنى قاتمۇ قات قوغداۋاتقان، ئەلۋەتتە بىزگە ياردەم بېرىۋاتقان دۆلەتلەرنىڭ بەزى ئاگاھلاندۇرۇشلىرى بار، ئۇلارنىڭ بەزى مۇھاپىزەت قىلىش نېمىلىرى بار. ئىنشاللا ئەمدى كېتىۋاتىدۇ بىزنىڭ مەقسىتىمىزمۇ. بىز ۋەتەندىكى مۇستەقىل بولىدىغانلىقىغا ئىشەنسەك كىرمەيتتۇق بۇ داۋاغا. چەت ئەللىكلەرمۇ ئىشەنمەيدۇ ھازىر. ئۇ باشقا ئامېرىكىدا باشقا دۆلەتلەر ئىشەنمىگەن بولسا ياردەم قىلمايتتۇ-دە. بىزگە ئىقتىسادىي جەھەتتىن بىكار بۇ پۇلنى. شۇڭا ئىشەنچ بۇ يەردە ناھايىتى مۇھىم. سىلەردەك پىداكار ئىنسانلارغا ئېھتىياجىمىز بار. بۇ داۋادا ئەڭ مۇھىم نەرسە ھەم شۇ. ئىقتىداردىن بەكرەك بىرىنچى ئورۇندا تۇرغان نەرسە پىداكارلىقچۇ. ئىقتىدار بولۇپ، پىداكارلىق بولمىسا يەنە بولمايدۇ. نۇرغۇن پروفېسسور، ئالىملىرىمىز بار، نۇرغۇن داۋادىن قېچىپ يۈرگەن. بىزگە شۇ پىداكار، سىلەرگە ئوخشاش پىداكار ئىنسانلىرىمىز بار. باشقا؟ مەن بىر نەرسىنى قوشۇمچە قىلىپ قوياي، سىلەرگە بولغان تەلەپ ئوخشاش. خوش. نېمە، ئاۋاي نېمىشقا ئاۋسترالىيەنىڭكى، نېمە، كانادا، باشقىلار مەنپەئەت توغرۇلۇق سورىدىڭىزغۇ، ئاۋسترالىيەنىڭكى يەنە بىرسى جۇغراپىيەلىك ئورنى. چۈنكى بۇ نېمە، ئاسىيا پاسىفىك رايونى دەيمىز بۇ يەردە. بىردىنبىر، نېمە، بىردىنبىر دېموكراتىك ئەمەس، لېكىن ئاشۇ كوممونۋېلس سىستېمىنىڭ ئىچىدىكى شۇ بىرلا دۆلەتتە. بۇ ئادەتتە ھېلىقى سىياسەتلەردە كۆپىنچە ماۋۇ ياپونىيە، سىنگاپور، ئاشۇ تەرەپلەرگە سەل نېمە، مايىللىق بىلەن ماڭىدۇ. ئەگەر ئۇلار ھەممىسى جىم ئولتۇرغان ۋاقىتتا ئاۋسترالىيە بىراقلا سەكرەپ ئوتتۇرىغا چۈشسە، يالغۇز قالىدۇ ما رايوندا. ئۆزىنىڭكى ھېلىقى جۇغراپىيەلىك ئورۇن سەۋەبىدىن ئۆزىنىڭ مۇداپىئەسى، دۆلەت مۇداپىئەسىگە تەسىر يېتىدۇ. شۇ نەرسىلەرنى ئويلاپ تۇرۇپ بۇلار بىر ئىش قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار ھېلىقى ماۋۇ ياۋروپا، ئامېرىكا دۆلەتلىرىنىڭ قارارى ئەمەس، ما ياپونىيە، مەسىلەن، سىنگاپور، مالايسىيا، مۇشۇ دۆلەتلەردىن بىر ئىككىسى چىقىپ ئوخشاش قارار قىلامدۇق دەپ مانا بىلەن مەسلىھەتلەشسە، بىزنىڭ ئىشىمىز بىراقلا ئالدىغا ماڭىدۇ. لېكىن ھازىر ئۇنداق كۈچ يوق. شۇنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قىلالامدۇ؟ ئەگەر قىلالىسا، ئاشۇ تەرەپتىكى كۈچلەرنىمۇ نېمە ئالدىغا ماڭغۇزۇپ، شۇنى قىلالىسا، ئۇ چاغدا نېمە، ئاۋسترالىيەنىڭ ئىشى شۇنداق تېز ئالدىغا ماڭىدۇ. چۈنكى ئاۋسترالىيە ئۇ چاغدا لىدىڭ، مۇنداق ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ بولىدۇ، قالغانلار ئەگەشكۈچ كۈچ بولالايدۇ. ھازىر ئەگىشىدىغان ئادەم يوق، ھەرىكەتلەندۈرمەن دېسىمۇ. ئەمدى ھازىر مۇشۇ پاسىفىك رايونىدا بىزمۇ ئالاھىدە ئەھمىيەت بېرىۋاتقان رايونلارنىڭ بىرسى. ئەمدى بۇ قۇرۇلتاينىڭ بۇنىڭ مەسئۇل خادىملىرى بار. ئەمدى بۇ مۇشۇ ئاسىيا پاسىفىك رايونى تۇنجى قېتىم تەگرەر، شۇ يېڭى يىلغا بىر كۈن قالغاندا، خەۋىرىڭلار بار، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى قوبۇل قىلىپ، قارار قوبۇل قىلدى. بۇمۇ ئەمدى ئاسىيا پاسىفىك رايونىغا بىر سىگنال بولدى ئەمدى. بىر باشلىنىش بولدى-دە ئەمدى بۇ. بۇنىڭكى ئەھمىيىتى شۇ بولدى. ئەمدى بۇ بىزنىڭكى قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىنىڭكى ما ئىندونېزىيە بىلەن مالايسىياغا بولغان ئېچىلىشىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ ئالاھىدە. مەسىلەن، ئۆتكەندە ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئاتايىتىن ئىندونېزىيە، مالايسىيالارغا بېرىپ نېمە قىلدى. ئۇنىڭدىن كېيىن كۆپ قېتىم بۇلار بىلەن تور مۇھاكىمە يىغىنلىرى ئۆتكۈزدى. مەسىلەن، مۇشۇ مالايسىيادىكى، ئىندونېزىيەدىكى ئەڭ ئاساسلىق ئىسلام تەشكىلاتلىرى ھەمدە مۇسۇلمان تەشكىلاتلىرى بار، بىرلىكى. بۇلار ناھايىتى قوللاۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇيغۇرلارنى ھىمايە قىلىش، مالايسىيادا ئۇيغۇرلارنى، ئابىم دەيدىغان ئۇيغۇرلارنى ھىمايە قىلىش تەشكىلاتى قۇرۇلدى. بۇلار ئۆزلىرى نامايىشلارنى ئۇيۇشتۇرۇپ، نەچچە مىڭ كىشىلىك نامايىشنى ئۇيۇشتۇردى. ئەمدى مانا كورونا ۋەزىيىتى، پاندېمىيە ۋەزىيىتى جىق نېمىلىرىمىز تەسىر قىلدى، ئۇ يەردە پائالىيىتىمىز. بۇنىڭ ئاستا-ئاستا يۇمشاۋاتىدۇ. ئۇ يەردىكى زىيارەتلىرىنىمۇ بىراز بۇنىڭدىن كېيىن كۈچەيتمەكچى ئەمدى. چۈنكى ئەمدى ئۇ خىتايغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدىغان، خىتاينىڭ ئاساسىي مەنپەئەت رايونى بار ئەمدى. ئاسىيا پاسىفىك رايونى. ياپونىيەدە ۋەزىيەت ياخشى، يەنە مۇشۇ كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسى كەينى-كەينىدىن ئۆتكەن يىلنىڭ بىر يىلنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى ھەققىدە قارار خىتاينى ئەيىبلىدى ئەمدى بۇ ياپونىيەدەك بىر دۆلەت. بۇ مېنىڭچە ئاۋسترالىيەگە تەسىر كۆرسىتىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت، ھۆرمەتلىك رامىلە خانىم، ھۆرمەتلىك خانىملار. ئاتايىتىن ۋاقتىڭلارنى چىقىرىپ، بۇ سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگىنىڭ ئۈچۈن. ھۆرمەتلىك قېرىنداشلار، مەن بۈگۈن ھەم رىياسەتچىلىك قىلدىم، ھەم قۇرۇلتاينىڭكى ماۋۇ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن بۇلار بىلەن بەزى پىكىرلەرنى ئاڭلىغان بولدۇق. ھۆرمەتلىك بەختىيار ئەپەندىم، سىزنىڭ قوشۇمچە قىلىدىغان سۆزلىرىڭىز بارمۇ؟ بولىدۇ، بىر ئازغىنە قوشۇمچە قىلاي بۇلار ھەققىدە. بۇلار ھەققىدە. مۇشۇ ئولتۇرغان مۇشۇ سىڭىللىرىمنىڭ ھەممىسى بىزنىڭ ئالدىمىزدا چوڭ بولغان. بۇلارنىڭكى پەقەت بۇلارلا ئەمەس، بۇلارنىڭ ئاتا-ئانىلىرى، بۇلارنىڭكى ئاتا-ئانىلىرىنىڭ ئاتا-ئانىلىرى، ئۈچ ئەۋلاد بىز ياخشى بىلىدىغان شۇنداق بىر ۋەتەنپەرۋەر، ئاشۇنداق ئائىلىلەرنىڭكى پەرزەنتلىرى بۇلار. ئۈچ، تۆت ئەۋلاد ۋەتەندە بولسۇن، ئاۋسترالىيەدە بولسۇن، ھەتتا مۇشۇ ئاۋسترالىيەگە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئىشىكىنى ئاچقانلارنىڭكى نەۋرىلىرى، بالىلىرى ئولتۇرۇپتۇ ئالدىمىزدا. بۇ، ئۇنىڭدىن كېيىن بۇلار مۇشۇ يەردە كىچىك كەلگەن بولسۇن ياكى مۇشۇ يەردە تۇغۇلغان بولسۇن، مۇشۇ يەردە چوڭ بولغان، مۇشۇ يەرنىڭ مائارىپىنى ئىگىلىگەن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەرنىڭكى ھەممىسى، مۇشۇ ئولتۇرغان تۆتى، يەنە بىر بەشى، يەنە تۆتى، توققۇزنىڭ ھەممىسى مۇشۇ ئاۋسترالىيەنىڭكى يۇقىرى مائارىپىدا سەۋىيەسىدە ئۆزىنى يېتىشتۈرگەن مۇتەخەسسىس دېسەك بولىدۇ، ئۆزىنىڭ كەسپى بويىچە. بۇ بىزنىڭ بۇلارنىڭكى، تەڭرىتاغ خانىم-قىزلارنىڭكى بۈگۈنكى بىزنىڭ داۋالىرىمىزدا ھېلىقى كلاسسىك نېمىدە ئەمەس، تەرتىپتە ئەمەس ياكى نېمە دەيمىز؟ ياق، بىر ئۆزىمىزنىڭكى جامائەت پائالىيەتلەرنى ئاساس قىلغان، جامائەت پائالىيىتىنى ئاساس قىلغان كلاسسىك پائالىيەتلەردىن بۈگۈنكى دەۋرىمىزگە ماس، 21-ئەسىرگە ماس، بىزنىڭ مۇستەقىللىقىمىز ئۈچۈن خەلقئارالىق دىپلوماتىك مۇناسىۋەتلەرگە يېقىنلىشىدىغان سەۋىيەدىكى خانىم-قىزلار بۇلار. ئەمما بىزنىڭكى، مانا مەن ئاۋسترالىيەگە كېلىپ مۇشۇ پائالىيەتلەردە بولۇۋاتقىنىمغا 35 يىل بولدى، يەنى 88-يىلدىن تا ھازىرغىچە. ئەلۋەتتە، بىزنىڭ مەيلى ئادېلايدتا بولسۇن، مەيلى مېلبورندا بولسۇن، مەيلى سىدنېيدا بولسۇن، بىزنىڭ جامائەتلىرىمىز، تەشكىلاتلىرىمىز ناھايىتى كۆپ ئەجىرلەرنى سىڭدۈردى. ئۇنىڭ ئىچىدە مەنمۇ بار، قولۇمدىن كېلىشىچە. بىز شۇ ۋەتەندە تۇغۇلۇپ، ۋەتەندە چوڭ بولۇپ، شۇ يەردىكى خىتاينىڭ تەسىرى سىڭگەن مائارىپتا تەربىيەلەنگەن. شۇ ۋەجىدىن ياكى نۇرغۇنلىغان 70-80 پىرسەنت ئادىمىمىز بەلكىم ئالىي مەلۇماتلىق ئەمەس بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، گەرچە بىزنىڭ ۋەتەنپەرۋەرلىكىمىز، مىللەتپەرۋەرلىكىمىز شۇنچە كۈچلۈك بولسىمۇ، شۇ سەۋىيەدە بىز ئىش قىلدۇق. شۇ سەۋىيەدە بۇ يەردىكى تەشكىلات رەھبەرلىرىمىز، پېشقەدەملىرىمىز بارلىق ئۆزىنىڭ ئەجرىنى سىڭدۈردى. بۇلاردىن ئەلۋەتتە ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن. بۈگۈنگىچە بىزنىڭ مۇشۇ قىزلىرىمىزنىڭكى، مۇشۇ سىڭىللىرىمىزنىڭكى بۈگۈنكىدەك داۋانىڭ ئىگىلىرى بولۇشقا ئەنە شۇلار سەۋەبچى بولدى. ئاتا-ئانىلىرى سەۋەبچى بولدى. ئەمدى بىزگە 21-ئەسىر، بۈگۈنكى دۇنيا، بۈگۈنكى دىپلوماتىيە، خەلقئارادىكى بۇ بىر مىللەتنىڭ تەقدىرىنى ھەل قىلىش مەسىلىسىدە ترادىتسىيونال كلاسسىك پائالىيەتلەر ئەمەس، بۈگۈنكى پائالىيەتتىكى، بۈگۈنكى دۇنياغا ماسلىشىدىغان ھەرىكەتلەر كېرەك. شۇنىڭغا لايىق ئادەملەر كېرەك. مانا شۇلار، مۇشۇلارنىڭكى ئاشۇنىڭغا لايىق ئىنسانلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىرى ۋە لاگېر شاھىتلىرى كەلگەن ۋاقتىدا 2 ئاي مۇشۇ يەردە بىللە خىزمەت قىلدۇق. مەن پەقەتلا ئاڭلاپ ئولتۇردۇم. ئەمما پۈتۈن ھەممە ئىشنى ئاساسىي جەھەتتە مۇشۇ ئولتۇرغان مۇشۇلار قىلدى. مەن ئاۋسترالىيەگە كەلگەن 35 يىللىق تارىخىم، داۋا تارىخىمدا بىر ۋاقىتنىڭ ئىچىدە 40 يېقىن پارلامېنت ئەزاسىنىڭ كەل، بىز بىلەن، سېنىڭ بىلەن بىز كۆرۈشۈپ، دەردىڭنى ئاڭلايلى دېگەن ئىش بولمىدى. مېنىڭ خاتىرەمدە يوق بۇ. مېنىڭ خاتىرەمدە يوق بۇ. مانا بۇلارنىڭ كۈچى. ئەلۋەتتە، بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ۋەزىيەتنىڭمۇ تەسىرى، قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيەتلىرى، شۇنىڭ بىلەن بىللە، ساھىبخانا بولغان مۇشۇ دۆلەتتىكى مۇشۇلارنىڭكى ئەجرىدىن ئايرىپ قاراشقا بولمايدۇ. بۇ بۇلارنىڭكى قابىلىيىتى، بۇ بۇلارنىڭ قىلالايدىغان ئىشلىرى. يەنە بىر بۇلاردىكى يۇنىك، يەنى بىر مۇشۇ تەڭرىتاغ خانىم-قىزلارنىڭكى مۇشۇ تەشكىلاتىدا دۇنيادا دېسەم بەلكىم خاتالىشىشىم مۇمكىن. بولۇپمۇ ئاۋسترالىيەدىكى تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئۆزىگە خاس بىر ئالاھىدىلىك بار. يەنى مۇشۇ يەردە ۋەتىنىمىزنىڭكى تۇپراق ئىگىلىرى بولغان، ھەق ئىگىلىرى بولغان ھەممە مىللەتنىڭكى نېمە ۋەكىللىرى بار. تاتار بولسۇن، ئۆزبەك بولسۇن، ئۇيغۇر بولسۇن ۋە ھاكازا. ھەممىسى مۇشۇ يەردە سەن تاتار، سەن ئۇيغۇر، سەن ئۆزبەك دېمەي، مەن شەرقىي تۈركىستاننىڭكى پەرزەنتى. شۇ يەردىكى ئازاب تارتىۋاتقان خەلقىمنىڭكى مەندە ھەققى بار دەپ تۇرۇپ، ماۋۇ تەشكىلاتنى قۇرۇپ، مۇشۇ يەردە بىزنىڭ خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلىۋاتقانلار بۇلار. مەن بۇلاردىن پەخىرلىنىمەن، بۇلاردىن زور ئۈمىدىم بار. ھەممىسى ئۆزۈمنىڭ سىڭىللىرى، ئىنشائاللا، كەينىڭلاردا بىز بار. رەھمەت. ئەمدى بۇ بايا داۋا چوڭىيىپ كەتتى دېدۇق. مەسىلەن، رابىيە خانىم، سىز بىلىسىز بەلكى. تېخى 10 يىل بۇرۇن، ئاشۇ بىز ئىنجىيۇلارنىڭ كەينىگە كىرىۋالاتتۇق. كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ. ۋاي، كۆرۈشۈۋالساق، پاراڭلاشساق، دەردىمىزنى ئاڭلىتىۋالساق دەپ. بۇ ھازىر بۇلار بىزنىڭ كەينىمىزگە كىرىۋالغان بولدى. چۈنكى ئۇلار بىلەن كۆرۈشىدىغان ۋاقتىمىز يوق. كۆرۈشىدىغان دەرىجە يۇقىرىلاپ كەتتى. بۇ BDT، ئۇ ياۋروپا پارلامېنتى، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا كونگرېسسى، تاشقى ئىشلار مىنىستىرى، دەرىجە يۇقىرىلاپ كەتتى. ئەمدى ھازىر قارايدىغان بولساڭلار، مۇشۇ يۇقىرى نېمىدە، خەلقئارا سورۇنلاردا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتچىلىرىمىزنىڭ سانى 10دىن ئاشمايدۇ. بۇ ناھايىتى بىزنىڭ، ناھايىتى ئىختىساس ئىگىلىرى مەسىلىسىدە نەقەدەر بىر كۈچكە ئېھتىياجىمىزنىڭ بارلىقىنى كۆرسىتىدىغان نەرسە بۇ. بۇ مەن سىلەردەك مۇشۇ يەردە تەربىيە كۆرگەن، يېتىشكەن سىلەردەك ئىختىساس ئىگىلىرىمىزگە ئالاھىدە بىر ئېھتىياجىمىزنىڭ بارلىقىنى كۆرسىتىدىغان نەرسە بولدى. رەھمەت. ناھايىتى ئوبدان، ياخشى پاراڭلاشتۇق، ياخشى سۆھبەتلەشتۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، بىز ئاۋسترالىيە تەڭرىتاغ ئۇيغۇر ئاياللار ئۇيۇشمىسىنى پۈتۈن كۈچىمىز بىلەن، يەنى جان جەھلىمىز بىلەن قوللايمىز. ھەر زامان كەينىڭلاردا، ھەر قانداق مەسىلە بولسا، مەيلى ھەر جەھەتتىن بىز ياردەم بېرىشكە ھەر زامان تەييار. بۇنى بىزنىڭ رەئىسىمىزمۇ كۆپ قېتىم، دولقۇن ئەيسا ئەپەندىم كۆپ قېتىم تەكىتلەپ كېلىۋاتىدۇ. ئۆزىنىڭ ئادىلايدقا بەك كەلگۈسى بارتتى. ئەپسۇسكى، ماۋۇ 24-دېكابىر ئۈرۈمچى ئوت پاجىئەسى سەۋەبىدىن قايتىپ كېتىشكە مەجبۇر بولدى. ئۆزىمۇ ناھايىتى ئەپسۇسلانغانلىقىنى دېدى ماڭا. ئاجايىپ بىر كۆڭلۈم يېرىم بولۇپ قالدى. مەن جامائەت مەيەردە بولغاندىكىن. ئەمما قايتىپ بارىپ كەتكەننىڭمۇ پايدىسى بولدى. ئۇدۇللا مۇشۇ يەردىن نېمىگە باردى؟ فرانسىيەنىڭكى شتراسبۇرگ، ياۋروپا پارلامېنتىنىڭ مەركىزى ئەشەدە. بىزنى دەرھال ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى 30 نەچچە پارلامېنت ئەزاسىنى تەشكىل تاپقان. ئۇلارنى ھەرىكەتكە كەلتۈردى. ھەرىكەتكە كەلتۈرۈپ، بىر قانچە كۈننىڭ ئىچىدە پارلامېنتتىن، ياۋروپا پارلامېنتىدىن قارار چىقارغۇزدى. بەك ئېغىر خىتاينى ئەيىبلەپ، ئۇ دېگەننىڭ 20 ماددىلىق بىر قارار بار. رەسمىي بىر راپورت. دوكلات. ناھايىتى چوڭ، ناھايىتى قاتتىق ئەيىبلەپ نېمە چىقاردى. ئۆمەر قانات دەرھال ئامېرىكىغا كەتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن سۆزلىشىپ، ئامېرىكا بىلل كلىنتون بولسۇن، نېمىلەر بولسۇن، بايانات ئېلان قىلدى. بۇ ئاشۇلارنىڭكى قايتىپ بېرىپ ئەپ بارغان تىرىشچانلىقىنىڭ بىر نەتىجىسى ئەمدى بۇ، ئىنشائاللا. خوش، ناھايىتى ئوبدان سۆھبەت بولدى. بۇنىڭدىن كېيىن كۆپرەك پاراڭلىشىپ، سۆھبەتلىشىپ تۇرىمىز. ئەزىز قېرىنداشلار، ئېكران ئالدىدىكى ئەزىز قېرىنداشلار، بايىمۇ دەپ ئۆتتۇق. ئەمدى ئاياللارنىڭكى، خانىم قىزلىرىمىزدىن تەشكىل تاپقان تەشكىلاتلىرىمىزنىڭ سانى قانچە كۆپەيسە، خانىم قىزلىرىمىزنىڭكى داۋا قاتنىشىش ئاكتىپچانلىقى قانچە ئاشسا، سانى قانچە كۆپەيسە، مەن مەسىلەن، بۇلارنىڭكى تەشكىلاتىغا ئوخشاش تەشكىلاتلارنىڭ ئەزالىرىنىڭ سانى قانچە كۆپەيسە، بىز شۇنچە خۇرسەن بولىمىز. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن مۇشۇ ئاۋسترالىيەدىكى ياشاۋاتقان، مەيلى ئادېلايدتا بولسۇن، مېلبورندا بولسۇن، سىدنېيدا بولسۇن ۋە ياكى باشقا رايونلاردا بولسۇن، ياشاۋاتقان خانىم قىزلىرىمىزنىڭكى بۇلارنى قوللىشىنى ئۈمىد قىلىمىز ۋە بۇلارنىڭ تەشكىلاتىغا ئەزا بولۇپ كىرىشىنى ئۈمىد قىلىمىز. ئەزا بولۇپ كىرگەندىن كېيىن بۇلارغا بىر كۈچ بولىدۇ، مەدەت بولىدۇ، جاسارەت بولىدۇ. ھېچنېمە قىلالمىساڭلار بىر ئەزالىق بەدەل پۇلىنى تۆلىسەڭلارمۇ، ئاشۇنىڭ ئۆزىمۇ بۇلار ئۈچۈن ناھايىتى بىر زور بىر مەدەت، ناھايىتى زور بىر داۋا قوشقان تۆھپەڭ بولىدۇ. مېنىڭ تەۋسىيەم شۇ، بۇ يەردىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزغا. رەھمەت تەكرار، رابىلە خانىم. ھەممىڭلارغا تەكرار، تەكرار رەھمەت، رەھمىتىمنى مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. رەھمەت.